ئەمدى جەمئىيىتىمىزنىڭ رەئىسى ھىدايەتۇللا ھاجىپ بىزگە سۆز قىلىپ بەرمەكچى. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا خەيرى خەلقىھى مۇھەممەدىن ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەمما بەئد، ئەزىز مۇھتەرەم ئۇستازلىرىم، سەپداشلىرىم، قېرىنداشلىرىم، بۈگۈن بىزنىڭ دەۋىتىمىزنى ئىجابەت قىلىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن جەمئىيىتىمىز نامىدىن مىننەتدارلىقىمنى، رەھمەت بىلدۈرىمەن. ئاللاھ تائالا بۇ ئولتۇرۇشىمىزنى خەيرلىك بىر ئولتۇرۇش قىلىپ، تېخىمۇ بەرىكەتلىك، پەيز ۋە بەرىكىتىنى زىيادە قىلىنغان بىر مۇبارەك بىر مەجلىس، ئولتۇرۇش قىلىپ بېرىشىنى تىلەيمىز ئاللاھ تائالادىن. ئەسلىدە دوكتور ئاتائۇللا شاھيار ئۇستازىمىز سۆز قىلغاندىكىن مەن ئالدىغا چىقىۋالماسلىقىم كېرەكتى. سۈننەتنىڭ ئىسلامدىكى ئورنى توغرىسىدا ئىنشائاللا دەرسىنى، سۆھبىتىنى بەرمەكچى. ئەلۋەتتە، بىزنىڭكى ھاياتىمىز مۇجادىلە ھاياتى. ھەم ئىبادەت قىلغاچ، ھەم ئۆگەنگەچ، ھەم تىرىشقاچ، ھەم ياشىغاچ، ھەم بايراق كۆتەرگەچ، مەنزىلگە، ھەدەپكە قاراپ ئىلگىرىلەش بىزنىڭ ۋەزىپىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى ۋەزىيەتتە شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭكى تارتىۋاتقان ئەزىيەتلىرى، قىيىنچىلىقلىرى ئاز ئەمەس. بۇ بىزنىڭ ھاياتىمىزنىڭ ھەر قىسمىدا، ھەر بابىدا مۇھىم رولىنى ئالىدۇ. بىزنىڭكى تەقدىرىمىزنىڭ نېمە بولۇشى، بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى قانداق مۇكەممەللىشىشى ياكى كەم قېلىشى، نۇقساندا قېلىشىنى بەلگىلەيدۇ. چۈنكى بىز قۇللۇق ئىچىدە، ئاسارەت ئىچىدە، دىنىمىزنى تولۇق ياشىيالمايدىغان، دىنىمىزنى توغرا بىر شەكىلدە ئۆگىنەلمەيدىغان، ئوقۇپ، ئوقۇتالمايدىغان، ئىززەت-ئابرۇي، نومۇسىمىزنى، ۋىجدانىمىزنى، دىنىمىزنى، ۋەتىنىمىزنى، زېمىنىمىزنى، ئېتەكلىرىمىزنى، زېھىنلىرىمىزنى، قەلبلىرىمىزنىڭ سوقۇشىنى، رىتىمىنىمۇ ئۆز قول ئىلكىمىزدە بولمىغان، قولىمىزدىن چىقىرىپ قويغان، يوقىتىپ قويغان بىر زاۋاللىق بىر مىللەت بولغانلىقىمىز ئۈچۈن، مۇشۇ كۈن تەرتىپىمىزدىكى شەرقىي تۈركىستان قەزىيەسى مەسىلىسىنى مۇزاكىرە قىلماستىن ئۆتۈشىمىز توغرا بولمىغانلىقى ئۈچۈن مەن مەجبۇرەن بۇ سەھنىنى، بۇ ئورۇننى ئېلىشقا مەجبۇر بولدۇم. ئىنشائاللا قىسقا بىر ئىپادىلەر بىلەن تۈگىتىشكە تىرىشىمەن. مېنىڭ بۈگۈن ھەر بىرىڭلار بىلەن مۇزاكىرە قىلىدىغان، پىكىرلىشىدىغان تېمام شەرقىي تۈركىستاندىكى 68 يىللىق ئاسارەت. بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى قولىغا ئۆتۈپ كەتكىنىگە تولۇق 68 يىل بولدى. بۇ كۈن بىزگە نېمە ئىپادىلەيدۇ؟ بۇ كۈندە ئۆزىمىزنى رەسىمگە تارتقان چاغدا قانداق رەسىم چىقىدۇ ئوتتۇرىغا؟ بىزنىڭكى ھالىتىمىز، ئەھۋالىمىز نېمە ۋەزىيەتتە؟ بىز بۇ 68 يىللىق ئاسارەت، زۇلۇم، ئىستىبدات، قىرغىنچىلىق، يوقىتىش ئىچىدە نېمىلەرنى بېشىمىزدىن كەچۈردۇق، نېمىلەرنى يوقاتتۇق، نېمىلەرنى قازاندۇق؟ بۈگۈن مەنزىلىمىز، ھەدىپىمىز قايسى؟ بىز نەگە كېتىۋاتىمىز؟ بۇ كۈنىمىزدىكى بۇ ئېغىر كۈلپەتلىك كۈنلەرنى، بۇ ۋەزىيەتنى ھەقىقەتەن بىز ئىدراك قىلىۋاتامدۇق، چۈشىنىۋاتامدۇق؟ بۇنى بىر مۇلاھىزە قىلىش، ئۆزىمىزنى يېڭىلاش، ئېنېرگىيەمىزنى تازىلاشقا ئېھتىياجىمىز بار، قېرىنداشلار. يۇقىرىدا قېرىندىشىمىز دېدى، بىزنىڭ ئاساس مەقسىتىمىز ئەسلىدە، ئەلۋەتتە، ئادەم توپلاش، ئادەم يىغىش ئەمەس. بىز بىر ياخشى گەپنى دېيىۋېلىش. بىز بۇ يەرگە چەت ئەلگە، قېرىنداشلار، پىكنىك ئوينىغىلى چىقمىدۇق. ساياھەت ئەمەس، دۈمىمىزگە سومكىنى ئاتىپ، غەربلىك ساياھەتچىلەردەك مەنىسىز بىر زىيارەت، ساياھەت ئۈچۈن چىققان بىر توپلۇلۇق، بىر جەمئىيەت بولمىغانلىقىمىز ئۈچۈن. بىز بىر سۈرىيەدىكى، مەن مىسال بېرەي، سۈرىيەنىڭ مۇلتەجىلىرى، روھىنگيا، ميانمارنىڭ مۇلتەجىلىرى، ئىراقنىڭ مۇلتەجىلىرى. ئۇلار بىلەن ما ئورۇندۇقتا ئولتۇرغانلار ئوخشامدۇ؟ سېلىشتۇرۇپ بېقىڭلار قېرىنداشلار، ئۆزۈڭلارنى ئوخشىتالامسىلەر؟ ئوخشىمايمىز. ئۇلار بېشىغا چۈشۈۋاتقان بومبا، كەينىدىن قوغلاپ كېلىپ چېپىۋاتقان قىلىچتىن قورقىدۇ. ھاياتىنى قوغداش ئۈچۈن، ياشاپ قېلىش ئۈچۈن، ئەلۋەتتە، بۇ ئەيىبلىك نەرسە ئەمەس، ھەققى. قۇتۇلۇش ئۈچۈن قوشنا دۆلەتلەرگە ۋە دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىگە تېرىپ-بېرەڭ بولۇپ يېيىلىپ كېتىۋاتىدۇ. ئەمما لېكىن ما سورۇندا ئولتۇرغانلارچۇ؟ ئىستانبۇلدا، زەيتۇنبۇرنۇدا، سافاكۆيدە، قەيسەرىيەدە، يەنە باشقا-باشقا يەردە تۇرغانلارچۇ؟ ياكى كۆچمەنلەر ئىدارىسىنىڭ ئىچىدە يېتىۋاتقانلارچۇ؟ بۇلار قانداق چىقىپ قالدى بۇ يەرگە؟ پىكنىك قىلغىنى، ساياھەت قىلغىنى، سەيلە قىلغىنى. شۇنىڭغا چىقتىمۇ؟ ياق، ئۇنداق ئەمەس. بۇ ئادەملەر ئۆز ئىرادىلىرى بىلەن بۇ مۇشەققەتلىك كۈنلىرىنى، بۇ غۇربەتتىكى ئالدىغا دۇچ كېلىدىغان رىقابەت، دۈشمەنلىشىش، تۇرمۇش قىيىنچىلىقى ۋە بارلىق قىيىنچىلىقلارنى كۆزگە ئېلىپ، مەن مۇشۇ زالىم خىتاينىڭ زۇلمىدىن چىقىشىم كېرەك. چىقىپ، كۈچ-قۇۋۋەتكە ئېرىشىشىم كېرەك. مەن ئاتا-ئانامنى، ئاچا-سىڭىللىرىمنى، قېرىنداشلىرىمنى، تۇپرىقىمنى، زېمىنىمنى قۇتقۇزۇش ئۈچۈن مەن تېشىغا چىقىپ بىر نەرسىلەرنى ئۆگىنىشىم كېرەك، كۈچ-قۇۋۋەتكە ئېرىشىشىم كېرەك دەپ چىقتى. يالغانمۇ يا؟ مادەم ئۇنداق بولغان ئىكەنمىز، بىزنىڭكى ھاياتىمىزدا بىز پەرقلىق بولۇشىمىز كېرەك. بىز بۇنداق ياشىماسلىقىمىز كېرەك. تۇرمۇشىمىزدىكى قىيىنچىلىقلار، ئەلۋەتتە، بۈگۈن توپلاردا ئۇ ئاچ قاپتۇ، ما يالىڭاچ قاپتۇ، ما كېسەل بوپتۇ، ما ئۆلۈۋاتىدۇ، ما يىغلاۋاتىمىز. بىرسى ئۆي تېپىپ بېرىمەن دەپ قارىسىغا ئېتىپ قويسا، ئۇنىڭ كەينىدىن مانا قىلىۋاتسا، ئۇنىڭ كەينىدىن بۇ ئادەملەر ھەر بىرى جىڭغا قويسا، جىڭنى بېسىپ، ئېغىرنى بېسىۋەتكۈدەك قىممەتلىك ئادەملەر يا بۇ چەت ئەلگە چىققانلار. مەيلى تايلاند، مالايزىيە ئارقىلىق چىققان بولسۇن، مەيلى باشقا يول بىلەن چىققان بولسۇن، بۇ يەرگە چىققان ئادەملەر ئاشۇنداق ئەرزان ئىشلار ئۈچۈن، ئاشۇنداق تۇرمۇشنىڭ ھەلەكچىلىكى. مەن ئۇنى كەمسىتمەيمەن. ئۇ ھاياتنى ھەر دائىم ھەر ئادەمنىڭ ئۆز ئىمكان، ئىقتىدارىغا، كۈچ-قۇۋۋىتىگە بېقىپ، ئاللا ھەر ئىنساندىن ئالىدىغان بىر ئىمتىھانى بار. ئۇ ئىمتىھاندىن ھېچكىم قۇتۇلالمايدۇ، بېرىدۇ. ئەمما لېكىن بىز ئاشۇنداق ئۇلۇغۋار دۇنيانىڭ تەرىتىنى ئېلىپ كۆرۈپ بېقىڭ، قېرىنداشلار، شەرقىي تۈركىستاندىن خوتەن، قاراقاشتىن چىققان بىر ئادەم قانداق كەلگەنلىكىنى تارىخ، ئون نەچچە مىڭ كىلومېتىر ئايلىنىپ، ئۇ دۆنۈش دەپ قويدى، ئۇ شەكىللەندۈرۈپ تۈركىيەگە كەلدى. بۇ ئاسان كېلىشمۇ؟ بۇ ئاسان ئىشمۇ بۇ؟ ما دۇنيا تارىخىدا مەن بىلىپ، مەن چەت ئەلدە نۇرغۇن ھىجرەت، نۇرغۇن مۇلتەجىلەر، ھىجرەت قىلىنغان كىشىلەرنى كۆرۈپ چوڭ بولدۇم مەن ھاياتىمدا. 85نىڭ بۇ تۆتنىڭ ياقى. ئەمما ماندا ئېغىر كۈلپەتلىك، تراگېدىيىلىك بىر ئۇزۇن سەپەرگە چىققان، بۇنداق ئېغىر كۈلپەتلىك كۈنلىرىنى بېشىدىن كەچۈرگەن، يولدا كېتىۋېتىپ بالىلىرىنى كۆمۈپ قويۇپ، ئاچا-سىڭىللىرىنى يوقىتىپ، پۇللىرىنى يوقىتىپ، نۇرغۇن تراگېدىيىلىك، ئېچىنىشلىق ھايات بىلەن ھەتتا تۈركىيەگە كەلگۈچە كېسەل بولۇپ، ئۆزى تىرىك، مېڭىسىنىڭ سۆڭىكى تېشىلىپ كەتكەن بالىنى كۆردۈم مەن. كېسەللىكتىن، قىچىشقاق كېسەللىكتىن. تېرە تېشىلىپ يەتمەي، سۆڭىكى تېشىلىپ كەتكەن بالىنى كۆردۈم مەن. مۇشۇنچىلا ئوقۇبەت بىلەن كەلگەن ئادەملەر ئۆز قىممىتىنى بىلىشى كېرەك دېمەكچى بىز. بىز بۇ يەردىكى سۆھبەتنىڭ مەقسىتى بۇ. مەيلى ئۆيلەردە، مەجلىسلەردە، سۆھبەتلەردە، دەرنەك، جەمئىيەتلەردە قىلىدىغان مەقسىتىمىز ئۆزىمىزنىڭ روھىنى، پىكرىنى، ۋىجدانىنى تىرىك تۇتۇش. يوقىتىپ قويماسلىق. قېرىنداشلار يولدا ماشىنا ھادىسىسىگە دۇچ كەلگەن ئادەم بولسا، ماۋۇنى تىراۋما كەچۈردى دەپ قويىدۇ. سىلكىنىپ كەتكەن، ھوشىنى يوقىتىش بولغان، قېنى ئېقىپ كېتىۋاتقان بىر ئادەمنى نېمە قىلىدۇ دوختۇر؟ نېمە ئىش قىلسا قىلىپ ئۇخلاپ قالمىسۇن دەيدۇ. شۇنداقمۇ يا؟ مادەم ئۇخلاپ قالمىسۇن دەيدۇ. چۈنكى ئا ھالەتتە ھوشىدىن كېتىپ قالسا، ئۇخلاپ قالسا، ئويغىنىش ئېھتىمالى يوق. ھاياتىنى قۇتقۇزۇش ئىمكانى يوق. ئىمكان بار، ئويغاق تۇتۇڭلار، ھوشىغا كەتمەي، ھوشىدا تۇتۇڭلار دەيدۇ، تەسكىگە ئۇرىدۇ، سوغۇق سۇ سېپىدۇ، مۇشۇنداق قىلىدۇ. گەپ قىلىپ تۇرىدۇ. ئەي قېرىنداشلار، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈنكى ۋەزىيىتى، يولدا ماشىنا ئۇرۇۋەتكەن، ماشىنا ئېزىۋەتكەن ئادەم. بىز مۇشۇ، مۇشۇنداق لەقۋادەك يۈرەمدۇق؟ توردا قەھرىمان بولۇپ، بىر-بىرىمىزنى ئەزىيەت قىلىپ، بىر-بىرىمىزنى ھاقارەت قىلىپ يۈرەمدۇق؟ ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، بۈگۈن بىزنى مۇشۇ نەرسىلەر ئەسلىتىدۇ. بىز مۇشۇنىڭ ئۈچۈن يىغىلىۋاتىمىز، يىغىلىشنى تەشەببۇس قىلىۋاتىمىز. بۈگۈن، ئەزىز قېرىنداشلار، بىزنى ئۈچ نەرسىنى، مەنچە، بەزى ئالغان نوتلىرىم بار، پەقەت گەپنى ئۇزارتماي، نوتلىرىم ئۈستىدىن مېڭىشنى خالىدىم. چۈنكى دوختۇرمۇ ئۇزاق يەردىن كەلدى. بۇ خەلقىمىزنىڭ بېشىدا بىر قانچە مۇسىبەت باركى، مۇسىبەت باركى، بۇنى خاتىرىلىتىدىكەن. بۈگۈن 60 يىللىق بىزنىڭ ئىشغالىيەتنىڭ 68 يىللىقىغا قەدەم قويغان خىتاي قانداق تەنتەنە بىلەن تەبرىكلىگەن بولسا، بىز ئەينەككە قارىغان چېغىمىزدا، بىز بۇ كۈنلەرنى ئۆتمۈشكە، 49-يىلغا بىر ياندۇرۇپ قارىغان چېغىمىزدا، مېنىڭچە، بېشىمىزدىكى، خەلقنىڭ بېشى مۇسىبەتلەرنىڭ ئىچىدە مۇشۇ ئىشغالىيەتنى تونۇش، ئۆزىنىڭ بىر ئېغىر بىر ئەھۋالدا قالغانلىقىنى تونۇيالماسلىقتەك بىر چوڭ مۇسىبەت باركەن بېشىمىزدا. بۇنى بىزگە خاتىرىلىتىدىكەن. چۈنكى مانا يۇقىرىدا مەن بۇ يەردە دېگەن نەرسىلەر بىزنىڭكى بېشىمىزدا ئاشۇنداق ئېغىر بىر مۇسىبەت ئىچىدە تۇرغان بىر مىللەت بۇنى خاتىرىلىيەلمىسە، بۇنى ھېس قىلالمىسا، مانا بۈگۈنكىدەك ئەھۋالىمىز بولىدۇ. بىزنىڭ مۇسىبەتلىرىمىزدىن بىرسى، بىزنىڭ قانداق بىر ئېغىر بىر كۈلپەتكە دۇچ كەلگەنلىكىمىزنى بىلەلمەستىن، مەدھۇش، ھوشسىز، داۋالغۇش ئىچىدە يۈرۈشىمىز. ئىككىنچىسى، نادانلىقىمىز، جاھىللىقىمىز، ئوقۇماسلىقىمىز، تەربىيەلەنمەسلىكىمىز. يېتىشكەن ئادەملىرىمىزنىڭ سەپنىڭ ئالدىدا بولماسلىقى. ئۈچىنچىسى، تەپرىقىچىلىق، چېچىلاڭغۇچىلىق، بىر-بىرىمىزنى قوللاپ-قۇۋۋەتلىمەسلىكىمىز. ئەزىز قېرىنداشلار، مېنى تولىمۇ مۇشۇ تور بەتتىكى نېمىلەر، پىتنە ئەھۋالى ناھايىتى راھەتسىز قىلىدۇ. مەسىلەنگە دەيلى، ھەر ئىنساننىڭ بىر ۋەزىپىسى بار دېدۇق. تەپرىقىچىلىق، بىر-بىرىگە ئىگە چىقماسلىق، داۋاغا ئىگە چىقماسلىق، ئۆلىمالارغا ئىگە چىقماسلىق، بايرىقىغا ئىگە چىقماسلىق، قېرىنداشلىرىغا ئىگە چىقماسلىق، ئىگە چىقماسلىق. ماۋۇ ھۇردۇم دۇيماز دەپ قويدى، ئۇسىنى بىر چارسىمۇ ئاڭلىماسلىق سېلىۋالىدىغان. ئاشۇنداق تۇرغان ئادەمنى كۆپچىلىك مۇشۇ ھالغا كەلگىلى تۇرۇپتۇ. خىتايچە ئىسمى بار بىر ئادەم بار ئىستانبۇلدا. ئۆلىمالارنى تىللايدىغان، توختىماي ھاقارەت قىلىدىغان. ئىسمى خىتايچە. ئەمما بۇ ئادەمگە نىسبەتەن توردا قايرىسام، ئىچىمنى پۇشۇرۇپ، ماڭا جاۋاب قىلمايمەن، بۇنداق ئادەمنىڭ قىممىتى، قەدىر-قىممىتى يوق. خەقلەر، ئەسلى ھەممە ئادەمنىڭ ۋەزىپىسى بار. مانا ئەھلى ئۆلىمالار پۈتۈن ئۆمرىنى شۇنىڭغا سەرپ قىلىپ، ئوقۇپ، ئوقۇغىنىنى مۇشۇ ئۈممەتكە، مۇشۇ خەلققە خىزمەت قىلىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ، ۋاقتىنى ئايرىپ. ئەمدى بىرسى چام ئاتقان بولسا، پوق چاچقان بولسا، مىللەت ئەدە ئىگە چىقماستىن نېمە دەيدۇ دېسە، مەن قېرىنداشتىن بىرسىنىڭ جاۋاب قىلىۋاتقىنىنى ئاڭلاپ، ئىچىم پۇشۇپ مۇنداق دېسۇن دەپ قويدۇم. دەيدىكى، ما ئۆلىمالار مەيداننى بوشاتسۇن بولمىسا. ئانداق ئادەم گەپ قىلسا گەپ قىلماي، ئۆلىما ئۇنى بۇنى تىللاۋاتسا، گەپ قىلمايۋاتقاندىكىن، بۇ ئۆلىمالارنىڭ بوشاڭلىقىنى قويۇڭلار. مەيداننى بوشاتسۇن بولمىسا بىزگە، بىز نېمە قىلىمىز دەيدۇ. ھەي، مەن دېدىم، مەيدان بوش ئەسلىدە. بۇ مەيداندا سەن يوق. ئەي ئۆلىمالار، لۈكچەكمە ئۇلار. سەن نېمە ئىش قىلىدىغان ئادەم؟ ئۇنىڭ ئاللا بەرگەن ئىلمىنى سەرپ قىلىپ، ساڭا، ئۈممەتكە، مىللەتكە خىزمەت قىلىۋېتىپتۇ. ئۇ شۇ سەۋەبلىك تىل دەشنام، ھاقارەتكە دۇچ كېلىۋاتقان بولسا، سەن ئۇ ئۆلىمانى مۇشتلاشقا، قولىغا كالتەك ئېلىپ چىقىپ، خەقنى دۇمبالاشقۇچە كوچىدا ئۇرۇش-جېدەل، لۈكچەكلىك قىلىشىنىمۇ مۇشۇنى دېمەكچىمۇ؟ سېنىڭ نېمە ۋەزىپەڭ بار جەمئىيەتتە؟ تور بېتىدىمۇ دەيدىغان ئىككى ئېغىز گېپىڭ يوقمۇ؟ ھەي، ئالدىڭدا تۇرسام مەن گۇي دېيەلمەمسەن؟ ئوخشاشلا، ئوخشاشلا، مەيلى شەرقىي تۈركىستان مەسىلىسى بولسۇن. مۇشۇ داۋايىمىز بولسۇن. مەيلى خىتاينىڭ قويغان جاسۇس مۇناپىقلىرى بولسۇن، ئارىمىزدا ئېچىۋاتقان، پىتنە غىۋا سېلىۋاتقان، ئارا دۈشمەنلىشىش، تەپرىقە سېلىۋاتقان، زىيان، ئوچۇق ئاشكارا زىيان سېلىۋاتقان. بۇلارغا نىسبەتەنمۇ يەنە، يەنە جەمئىيەت رەھبەرلىرىنى، چوڭلارنى ئۇنى تىلغا تارتىپ، ئولتۇرامدىكىن، قايلامدىكىن. ھەي، ما جەمئىيەتتىكى ئادەم بۇتمۇ؟ ئۇنىڭ ۋەزىپىسىنى قىلىۋېتىپتۇ، سەن ئۆزۈڭنىڭ ۋەزىپىسىنى قىل. ھەر ئادەمنىڭ بىر ۋەزىپىسى بار. قولدىن كەلگەننى قىلىدۇ. مۇكەللەپ. قولدىن كەلگەننى قىلىشقا مۇكەللەپ. ئالىم ئىلمى بىلەن، شائىر شېئىرى بىلەن، پۇلدار پۇلى بىلەن، بىلىكىنىڭ كۈچى ۋە بىلىكى بىلەن، ھەممە بارلىقى بىلەن، ھەممە ئادەم تۇرغان يېرىدە خىزمەت قىلىش ۋەزىپىسى بار. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۆزىنىڭكى ۋەزىيىتىنى توغرا بىلمىگەنلىك، ئۆزىنىڭ قانداق بىر ئېغىر ئەھۋالدا قالغانلىقىنى ھېس قىلماسلىق دېگەن بىزنىڭ چوڭ نۇقسانلىرىمىزدىن يوقاتقان، بىزنىڭ زىيان تارتقان تەرەپلىرىمىز. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، بۈگۈن بىز ئۆزىمىزنى شۇنداق رەسىمگە تارتقان چاغدا، ئىززىتى تارمار بولاپ كەتكەن، تىتىلىپ كەتكەن بىر ئايالغا ئوخشايدۇ. ئىززىتى بۇلغىنىپ كەتكەن، تاجاۋۇزغا ئۇچرىغان، بۇلغىنىپ كەتكەن بىر ئايالغا ئوخشايدۇ. نېمە ئۈچۈن؟ بىزنىڭ ھەيسىيىتىمىز، ئىززىتىمىز قالدىمۇ، قېرىنداشلار؟ يۇرتىمىزدا بىر ئېتىبارىمىز بارمۇ؟ ھە؟ خىتاي تىلىمىزنى ئېلىۋالدى. بالىلىرىمىزغا خىتايچە كىيگۈزۈپ، خىتايچە ياساپ چىقىپ، خىتايچە گەپ قىلدۇرۇۋاتىدۇ. ئاچىسىڭا ئاتا-ئانىلىرىمىزنى كوچىدا ئۇستايىتىۋاتىدۇ. يەنە نېمە بولسۇن؟ سانىساق، ساناپ بولغان بولمايدۇ. ھەممىڭلار مۇنداق سېلىشتۇرساق، مەندىن جىقراق يەنە تېخى بۇ زۇلۇمنىڭ تەمىنى قۇرۇقى تېخى چاپانلىرىدىن كەتمىگەن قېرىنداشلار بار. مۇشۇ نەرسىلەرنى قېرىنداشلار ھېس قىلالمايمىز. بۇنى بىلىشىمىز كېرەك. يالىڭاچلىنىپ قالغان، كىيىمسىز قالغان، ئۆيسىز قالغان، ئىززەت-ئابرۇيىنى يوقاتقان نېمىگە ئوخشاتساق بولىدۇ بىز؟ ئۇنداقتا دەرھال نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ ئۆزىمىزنى قۇتقۇزىدىغان، چىقىش يولى ئىزدەيدىغان. چىقىش يولى، قېرىنداشلار، ۋاتساپتا ئەمەس، فېيسبۇكتا ئەمەس، باشقا مەھەللە، باشقا كوچا، باشقا يۇرتتا ھەم ئەمەس. چىقىش يولى بىز ئۆزىمىزنىڭ ئىچىدە بىرلىشىش، ئۆزىمىزنىڭكى دائىرىسىدە بىرلىشىپ، يېقىنلىشىپ، يېقىنلىشىپ كېتىش. ئۆزلىرىمىزنىڭ بارلىق ئىمكانلىرىمىزنى، جەمئىيەت ئىمكانىيەتلىرىمىزنى، ئىلمىي ئىمكانىيەتلىرىمىزنى، ئىقتىدارىمىزنى، تېخنىك كۈچلىرىمىزنى، تەشكىلاتلىرىمىزنى، نېمە بولسا ھەممىنى بىرلەشتۈرگەن ھالدا، مەن تەييار. سۆزلىمەيۋاتىمەن، بىر يىلنى ياقى دەۋاتىمەن. مەن تەييار. بىرلىشىپ، ماسلىشىپ، ھەمكارلىشىپ بىر چىقىش ئىزدەشتە. ۋاتساپتا ئەمەس، ۋاتساپتا شەيتان بار. فېيسبۇكتا ئەمەس ئۇ. مۇشۇ يەردە، زەيتىنبۇرنىدا، ساپاكۆيدە بىر يەرگە كەلگەندە قېرىنداشلار. بىر يەرگە كېلەيلى. ھەممە ئادەم لىدېر بولالمايدۇ، ھەممە ئادەم گېنېرال بولاش، ھەممە ئادەم ئەسكەر بولاش كېرەك ئەمەس. ھەممە ئادەم ئويلىسۇن، نېمە ئىش قىلالايمەن دېسۇن. ئالىم چىقىپ سۆزلەپ يېتەكلىسۇن، سىياسىيون چىقىپ بۇ مىللەتنى چىقىش يولى ئىزدىسۇن. بايراق كۆتۈرەيدىغان چىقسۇن، ساننى ئاۋۇتىدىغان چىقسۇن، بېكەتتە تۇرۇپ بېرىدىغان چىقسۇن، تامنىڭ ئۈستىدە تۇرۇپ كۆزىتىپ بېرىدىغان چىقسۇن. 5 لىرا بېرىدىغان، 1 لىرا بېرىدىغان چىقسۇن. تىللىسا ھىمايە قىلىدىغان چىقسۇن. يا چىقسۇن، ھەممە ئادەمنىڭ قىلىدىغىنىنى كۆرۈۋاتامسىز، قېرىنداشلار، ھەممەيلەننىڭ قىلالايدىغان نەرسىسى بار. يازسۇن. ئەمما بىر ئوقنىڭ ئىچىدە، بىر چەمبەرنىڭ ئىچىدە ئايلىنىدۇ، قېرىنداشلار. بىز بۇ ئىستانبۇلدا ھازىر ئۆزىمىزنى 40 مىڭ شەرقىي تۈركىستانلىق بار دەۋاتىمىز. قېنى بۇ 40 مىڭ؟ مەنچە مۇشۇ يەردە ئولتۇرغان ھەر بىر ئادەم بىر ئەلچى، بىر دەۋەتچى. ئاتومنىڭ زەررىسىگە ئوخشاش پارتلاش كېرەك، ئاۋۇش كېرەك، يېيىش كېرەك بۇ پىكىرنى. ھەر بىرىمىز بىر-بىرىمىز بىلەن سۆھبەت قىلىش، سىلكىش كېرەك. فانتازىيىلىك بىر خىيال بىلەن، ھەدەپ بىلەن ھەرىكەت قىلىشقا بولمايدۇ، قېرىنداشلار. يوقنىڭ ئۈستىدىن دۇنياغا خىلاپەت تىكلەيمەن، دۇنيانى ئايان-مايان قىلىۋېتىمەن، ئا دۆلەتنى ما دۆلەت قىلىۋېتىمەن. بۇ ئەمەس، بۇ قىلالمىدۇق. جۇغراپ بېرىپ بىزنى تىللىغان ئادەمنىمۇ قىلالمىدى. ھە، ما مىللەتنىڭ 16 مىڭ، 15 مىڭ ئادىمىدىن 5-6 مىڭ كېتىپمۇ، ما دۇنيادىكى ھېچ ئىش قىلماي، دەتتىكەم ئوينىغان، قىمار ئوينىغاندەك قىلىپ، يەنە بۈگۈن ئىنسانلار يەنە ھېچ ئىش بولمىغاندەك، ۋىجدانى ھېچقانداق جەھەتتىن قىينالماستىن، يەنە كىشىلەرنىڭ كۆزىگە تىكىلىپ قارايدىغان، ھومىيىپ قارايدىغان ئادەملەر ھەر ياندىن بار. ئويلاش كېرەك، قېرىنداشلار. ھالىمىزنى كۆرۈش كېرەك، يا. پۈتۈن نوچىلىقىمىز ئۆزىمىزگە ئاقىدۇ. نېمە نوچىلىق دەيسەن، خىتاي قوڭى تېپىپ چىقارمىدىمۇ، سەن ئاشۇنىڭدىن قېچىۋاتمامسەن؟ ھازىر مۇشۇ تۈركىيەگە كىرىپ ھەممە ئادەم قېچىۋاتىدۇ بىرسى-بىرسىدىن. ما مۇنبەرگە سۆھبەت كېلىشتىن قېچىۋاتىدىغۇ. ئابدۇقادىر ياپچان ئەجىر كېتىپتۇ. مەخسۇم ھاجىم كېتىپتۇ. ئىبراھىم داموللامنىڭ ئەجىرى كېتىپتۇ. ھە، بىزمۇ چىقساق بىزنىڭ ئەجىر كېتىدۇ. ھە، ئۇنداق ئەمەس. ئاللادىن قورقۇش. مەيلى ئالىم، مەيلى سىياسىي، مەيلى رەھبەر كىم بولسۇن، ئۆزىنى ئادەم دەپ چاغلايدىغان مەيداننىڭ ئالدىدا كاشىلا قىلىپ ئوتتۇرىغا چىقىۋالغان ئىنسانلارنىڭ زېھنىنى مەشغۇل قىلىۋاتقان ئادەملەرگە مېنىڭ چاقىرىقىم. ئادەم بولايلى. بىز ئاخىرقى نەپىسىمىز ئۈچۈن، نەپەس توختىغان قەدەر بار پۇرسەتتە بىر خىزمەت قىلىۋېلىشقا ئەۋەتىلدۇق بىز دۇنياغا. ئابدۇقادىر ئاكام داۋاملىق دەيتتى، مېنى خەقلەر جىق گەپ قىلىدۇ دەيدۇ، بىكار گەپ توۋلايدۇ دەيدۇ. مەن قىلالايدىغىنىم شۇ. مەن خەلقىمگە مۇشۇ دېيىۋالمىسام بولمايدۇ. ئەتە ئۆلۈپ قالسام قانداق قىلىمەن، مۇشۇ گەپنى دېيىۋالماي كېتىپ قالسام دەيتتى. بىر يىل بولدى، ھېچنېمە دېيەلمەيۋاتىدۇ. دېيىۋالغىنى قاپ قاپتىكەن. بۈگۈن ئاللا پۇرسەت بېرىپ مۇشۇ تۈركىيەگە ئازاد بىر دۆلەتكە چىقارغان بولسا، ئازراق سىياسىي داۋالغۇشتا، ئازراق بىر يامغۇر ياغسا، ئازراق ھاۋا گۈلدۈرلىسە، كاما كاماغا چىرىپ كېتىشەمسەن؟ لىدېرلىك، ئۆلىمالىق، رەھبەرلىك ئاشۇنداق ئاسان ئىشمىكەن؟ فاتۇراسىز، بەدەلسىزما؟ بىر ئائىلىدە توك كەتسە، بالا ۋايجان دەپ يىغلايدۇ، كىچىك بالا. ئانىسى دادىسى قۇچىقىغا ئالىدۇ، ھېچنېمە بولمىدى بالام دەيدۇ. بۇ مىللەتنىڭ ئۆلىمالىرى، چوڭلىرى، رەھبەرلىرى، سىياسىيونلىرى، ئۆزىنى يىگىت چاغلىغانلىرى دائىم مەيداندىن قاچمايدۇ، مەيداندا تۇرىدۇ. تەمكىنلىكىنى كۆرسىتىدۇ. مەن مۇشۇ گەپنى دەۋاتىمەن، مەن پەرىشان بولمامدىمەن؟ ئايال كىشى بولسام، 10 قېتىم تۇغۇلغۇدەك ۋەزىيەتنى ياشىدىم مەن مانا بىر يىل ئىچىدە. ئەمما لېكىن مىللەتنىڭ ئالدىدا تىك تۇرۇشقا تىرىشىۋاتىمىز. بۇ قەدەر قىيىنچىلىقىمىز بار. ھېچ بىرىنى كۆرسەتمەيۋاتىمىز. ئەڭ ياخشىسىنى قىلىشقا تىرىشىۋاتىمىز. مەسىلەن، مەسئۇلىيەتچان بىر ئائىلىدە دادا قانداق قىلىدۇ؟ بالىسى ئانى ئەپە، شېكەرنى ئەپە، شارنى ئەپە، ئانى ئەپە، ما كىيىمنى ئەپە، موتورنى، ۋېلىسىپىتنى ئەپە دەپ يىغلىسا، مەسئۇلىيەتچان ئېسىل دادا، ۋاي يوق، ماڭا قوي دەپ قوڭ ئىشىكىنى تەپمەيدۇ بالىنى. ۋاي چىرايلىق بالام، پۇلنى يەپ قويۇپ قاپتىمەن، ئەتە ئەپ بېرەي، ۋاي با، ئالىمىز، قىپتۇرىمىز دەپ بەزلەپ ئانىڭ روھىنى تېتىپ تۇتۇشقا تىرىشىدۇ. بۇ مىللەت مۇسىبەتتە تۇرسا، ۋەتەن ئىچى ۋە سىرتىدا، مۇشۇ يەردىمۇ كىچىككىنە داۋالغۇش چىقسا، كاماغا چىرىپ كېتەمدۇق؟ كىچىككىنە راھەتلا ھاۋا ئىسسىپ كەتسە، ھېچكىمگە يەۋەرمەيمىز، تۆۋەرمەيمىز. ھەممە ئادەمنى كاماغا تىقىۋېتىمىز، چىققان يېرىگە سولايدىغان تىرىشىمىز. ئەمما لېكىن مۇسىبەتتە نېمىشقا مەيداندا يوق؟ نېمىشقا ما مىللەتكە كۆڭلىنى، كەيپىياتىنى ئۆستۈرۈپ، نېمىشقا بۇلارغا روھىي كەيپىياتىنى ياخشىلاشقا قۇۋۋەت بېرىشكە تىرىشمايمىز؟ خىزمەتنىڭ ئالدىغا كېلىپ، ما جامائەت، جەمئىيەتنى تىنچ-ئامان ما يىللاردىن، ما قىيىنچىلىقلاردىن چىقىشقا ھەمكارلاشمايمىز. بىز پىكنىك قىلغىلى چىقتۇقمۇ؟ مەن بىر چوڭۇمنىڭ قېشىغا زىيارەتكە بارغان. مۇشۇ داموللامغا مەشەققە كەلگەن، ئىقتىدارى كۆچكەن، تۈركىيەدىكى مۇشۇ ۋەزىيەتنى شىكايەت قىلدىم. شىكايەت قىلسام، ھىدايەت، سەن ئۆزۈڭگە چۈشكەن ۋەزىپىنى داۋام ئەت. سەن پىكنىككە چىققانمىتىڭ تۈركىيەگە؟ بۇ ئادەم جۇمھۇر رەئىسكە يېقىن بىللە قول تۇتۇشۇپ يۈرىدىغان ئادەم. مەنمۇ تۈركىيەدە ئۆزۈمنىڭ يۇرتىدا تۈرمىدە ياتقان. تۈركىيەنى تاشلاپ چىقىپ كېتىشكە مەجبۇر بولغان. سىلىنىڭكى، ئاللا سىلىگە بىر ئىمتىھان بەردى. سىياسەتنى سىياسەتچىلەرنىڭ ئىشىغا قويۇپ بېرىڭلار. سىلى سىلىگە چۈشكەن ۋەزىپىنى ئاخىرقى نەپەس توختىغۇچە داۋام ئېتىڭلار سىلى. سىلى شۇنىڭدىن سورىلىسىلەر. سىلەر تېخى ئۇ چوڭلىرىڭلارنىڭكى پەيز-بەرىكىتى بىلەن تارتقان ئەزىيىتى بىلەن سىلەرگە ياخشىلىق كېلىشى مۇمكىن. سىلەر جامائىتىڭلار، جەمئىيىتىڭلار يىغىپ، شۇلار ئۈچۈن دۇئا قىلىڭلار. شۇنىڭ ئولتۇرۇپ ئولتۇرغان يېرىڭلار دۇئا قىلىڭلار. ھەقىقەتەن ئۇ ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى ئاللا رەھمەت قىلسۇن، جايىنى جەننەت قىلسۇن. بىزگە مۇشۇ يولنى باشلاپ، يېتەكلەپ ماڭدى. قادىر ئاكامغا، ئىبراھىم داموللامغا، يەنە باشقا چوڭ ۋەتەننىڭ ئىچى سىرتىدىكى بارلىق ئۆلىمالىرىمىزغا ئاسانچىلىق چىقىش بەرسۇن. بىزنىڭ ۋەزىپىمىز، قېرىنداشلار، يەنى ۋەزىپە ئەھلى ھەر دائىم مەيداندا تۇرۇش. يەنى بىز مەخسۇم كېتىپتى، ھەممىدىن بىز ئۆزىمىزمۇ تەسەۋۋۇر قىلمايتتۇق، دائىم مەخسۇم يېنىمىزدا تۇرۇش كېرەكتىكىدەك ئويلايتتۇق. كەتكەندە بىزمۇ داۋالغۇشقا نۇرغۇن قىيىنچىلىق كەلدى. نۇرغۇن گەپلەر قۇلىقىمىزغا كەلدى، ئەمدى بۇلار 5 ئايغىچە تۇرمايدۇ، كېتىدۇ، چۆكىدۇ دېيىشتى. بۇ گەپنى قانداق دېگىلى بولىدۇ؟ نېمىشقا دەيدۇ؟ يەنە ياشىدۇق، يەنە داۋاغا سارىيىپ كېتىۋاتىمىز. ئابدۇقادىر ئاكامنىڭ ئاياغى كېتىپ قالدى. داموللامنىڭكى. بىز مەيداندا تۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. ئاللا ساقلىسۇن. بىزنىڭ يولىمىزنى ئاسان قىلسۇن ئاللا. بىز كۆتۈرەلمەيدىغان سىناقلارغا دۇچار قىلمىسۇن. ئەمما مەن قېرىنداشلىرىمغا ۋەسىيەت قىلىمەن. ئاخىرقى تىنىق قالغۇچە، ھەر بىر ئادەم قالغۇچە ھەرىكەت قىلىش كېرەك. مەيداننى بەرمەيمىز. ما يەردە بۈگۈن ئۆزىنى كۆرمىگەنلەر، ما ئېكراننى كۆرگەنلەر خىجىل بولۇڭلار. خالىساڭلار ما مەيداندىن چىقىپ باشقا چوڭ يەردە يىغىن قىلىپ بېرەيلى، يىغىننى باشقا يەردە قىلىپ بېرەيلى. سىلەر خىج قىلغان يەردە بېرىپ بېرەيلى، ئەمما ما مىللەتنى بىر يەردە تۇتايلى. ئويغاق تۇتايلى، ھوشىدىن كەتمىسۇن. ھوشىدىن كەتكەندىن كېيىن يوقايلى قېرىنداشلار. ئەزىز قېرىنداشلار، مۇھىم بولغان مەن ئاخىرىدا دەپ قويىدىغان، يەنى بىز ھازىر 112 يىللىق ماشىنىدا كېتىۋاتىمىز، ھوشىمىزدىن كەتمەيلى. وآخر دعوانا أن الحمد لله.